سلام سلام ناي راهيل يوتيوب تخاتاتتي كورات حوتي كمين لخوم دحندخم እንኳን ሰንበተ ክርስቲያን በሰላም ጽሐና እሽኒ ከም ዘልሙድ ለማዓት ድማ ብሂል አቦ ምዕራፍ 11 ተስፋ ዝብልየ ሒዘልኩም መጽለኹሞ ናው ኮፕለኩም ሰናይ መክተታል ተስፋ ዝብል ቃል ብዙሕ ጊዜ አስተፈላለዩ ቦታን ብስተፈላለዩ ምኽንያትን ንገረናን ንሰምዓኒና እዚ ቃል እዚ ንሕና በመከራ በጸባ ከይንሽነፍን በዚ ግዚያዊ ነገር ዘለዓለማዊ ርስቲ ንከይንስእን ዝድግፈናን ኣብ ልዕሊና ንዘሎ ሓለዋ እግዚአብሔር አስተማሂሩ የእግዚአብሔር ዘርኤና ዓብይ ቃል እዩ እምበር ተስፋ ማለት አለኒ ምባል ከይረኻ ከም ዝረእኻ ቆፂርካ ክረክብየ ምባል ብተስፋ ምንባር ብተስፋ ምእማን እዩ ከምኡ ከዓ ተስፋ ትምኒትን ናፍቆትን ጥራይ ዘይኮነ ምህላውን ምትምማንን ዝረኽቦ እዩ እዚ ብምዃኑ ከዓ ተስፋ ኣብዚ ዓለም ጥራይ እዩ ተወሲኑ ዝነብር ወይ ዝውሰን ዘይኮነ ንዝመጽእ መንግስቲ እግዚአብሔር ንመንግስተ ሰማያት ክርከብ እየ ኢልካ ንሰማያዊ ርስቲ ምትስፋው ወይ ድማ ምእማን እዩ እምበር ሕጽር ብዘለ ተስፋ ዝብል ዘርዚርና ክንሪኦ ክንፍትን ኢና ተስፋ ንዓና መጨረሻ ብንብሎ ንእግዚአብሔር ግና መጀመርያ ክኸውን ከም ዝኽእል ምሕሳብ እዩ ሓደ ጊዜ ብናትና ኣእምሮ ተሓሲቡ መፍትሒ ዝጠፍአና ንዓና መፍትሒኡ ዝሰአና ሽግር ንእግዚአብሔር ከዓ ከምኡ ዘሸግር እናመሰለና ንጭነቕ ኢና እግዚአብሔር ዓይንና ኢድና እግርና ሕልናና ተጓሒዞም ዘይወጽሕዎ ሙጡቕ ንኹሉ ዝገብር ዝኽእል ኣምላኽ ምዃኑ ንዝንግዒና ንፈልጦ ጥራይ ዘይኮነ ንሕና ዘይንፈልጦ ክንገብር ከም ዝንኽእል ንርስዕ ማርያምን ማርታን ሓወን ቀቢረን ድሕሪ ምምላሰን ጎይታ ኢየሱስ ናብ ቤተን ከደ ብድሕሪኡ እዚ ክመጽእ ኢሎም ዘይሓሰብዎ ምንም ነገር ኣይነበረን ኩሎም ነገራት ካብ ቁጽጽር ወጻኢ ኮኑ ኣብ መንጎ እዚ እዩ ጎይታ ናብ መቃብር አልዓዛር ዝኸደ ንዓኣቶም ናይ ፍጻሜ ዝኾነ ሓወን ሞት ንጎይታ ከምዚ ስለ ዘይኮነ ካብ መቃብር ኣተንስኣሎም ንዝቐወጽዎ ሓወን ዳግም ኣብ ቅድሚኦም ኣቆሙ ኣርኣዮም ተስፋ ከምዚ ዝበለ ተኣምር ይህሉ እዩ ወይ ኣሎ ኢልካ ምቁማት ወይ ድማ ምሕሳብ እዩ ስለዚ ተስፋ ንዓይ ናይ መጨረሻ እኳ እንተኾነ ንዓኻ ግና ናይ መጀመርያ ክኸውን ስለ ዝኽእል ኩሉ ትገብር ኢኻ ማለት እዩ ተስፋ ድጋፍ ዝኾነና ኣብ ዘይብሉ ናይ እግዚአብሔር ምሕረት ክህልነት ተደጊፍካ መቋም እዩ ሓደ ጊዜ ነገራት ክበላሸው ከለው ኣብ ዙርያና ዘለው ደገፍትና ንሓስብ ኢና በዚ እንተዘይሰለጠ በዚ ይኸውን እዩ ንብል ምዚኦም መደገፊና ንእግዚአብሔር ብሓባር እውን ንቆጽሮ እዚ ግን ፍጹም ዝኾነ ተስፋ ኣይኮነን ንእግዚአብሔር ተስፋ ዝገብር ሰብ ምንም ነገር ኣብ ዘይብሉ ምድረ በዳ ተስፋ ይገብር ዝድግፎ ካልእ ምድራዊ ነገር ኣይደልን ዘመድ ዓርኪ ወገን ቦታ የብሎምን ንዕኡ ዘመዱ ፈታዊኡ ሓው ሓፍቱ እግዚአብሔር እዩ ብዙሕ ጊዜ እግዚአብሔር ምስናቱ ቸርነት ኣሕቢርና እንድግፎም ካልኦት መደገፍታት እንተሃልዮም መጀመርታ ንዓቶም የለዮም ከም ዝሓሰብናዮም ኮይኖም ከይርከቡ ይገብር ብድሕሪ እዚ ሕጂኸ ተስፋ መን እዩ ክንብል ከለና እግዚአብሔር ይበጽሐና ምኽንያቱ ከዓ ተስፋ እግዚአብሔር ሓደ እገሌ ካልኣይ ኢልና ምስኡ ካልኦት ተወሰኽቲ ነገራት እንውስኸሉ ስለ ዝኾነ እዩ ስለዚ ማንም እንተ ዘየለና እንኳ እግዚአብሔር ኣለና ኢልና ምሕሳብ ተስፋ እዩ ተስፋ ማለት እዚ እውን ይሓልፍ እዩ ምባል እዩ ምሸት ይሓልፍ ንግሆ ከዓ ብተርኡ ይትካእ ጸልማት ተኣልዩ ብርሃን ይመጽእ ኣብ ናትና ህይወት ከዓ ኩሉ ጊዜ ምሸት
كل جزء ليت يلن منجح موجح له نزي كنحسب مس نخيل قاع تسفاوات سب تسفا نخون حدا جزء مكرا انت تصنعنا زحلف هاي مثلنا نحنا دفينا انت زي دروينايو نمكرا خحلف زخيل أملاح كم زرلنا جنا نزنقع إينا حامي مزدك أسحمم دحينو متنسو تسفى أنت زي جبرة اتحمام تموليسو يخودو تمهاراي تمهيرو كم زود أو زدلي درجة كم زبصح أنت زي حاسي وقعة كل نجر تسألمات يقانو سلازم بار أو كريستنا كل جزء عروي كل جزء صغلت يلن صغلت حليفة فاسقة يمتص نصغلت زبخية أفاف سيكا يحقس بموت قويتا زحازنا بتنسعيو يدست أو هيوتنا حدا معلت صغلت حدا معلت فاسقة إيو صغلت كما تخلو نتنسعي نفاسقة تسفى انت زي غيرنا وي انت زي حاسينا تسفى قرص خوينا بمان منقرقع نسنف نفاسيكا انت حاسينا قنا ازيك حالي في إلنا نتصنانا إسرائيل أبابيلن 7 عامات كأمات كلو ناو هاجرم كم زملسو تسفاي جورو نورو سلازي ناي نابوكدنصر ناي مكرا جزات تسفا أي قرص أمن تحانيقنا نموت ناب بحري نطلق أي ولومن بزيك اغزابير كل يحلف زي حلف نزل عالم زنبر اغزابير طرايو أوز عالم زول مكرا شكر فتنا وزتا كله يحلف كميسي كندي زي حلف زمثلنا زنبر نجر حاليفوس كم زي زوال زمن نيرو توهيلو نزخر طراي كوينو زترفا بزحيو سلازي كل يحلف يو إلنا محساب تسفانا إيو تسفا أساقير خمر أيو أشكر زولو سب أو زريو نزولو تراي انت رأيه تسفا يغرز ناي حج تراي انت حسا كل نجر بعد يخونو كم زيك خون كي خون أساقيرو وي أرحيقو كرألو أو قون مكرا حمامكوا انت هلو كابزي تساقيرو ويون حالفو جن سلام تعنا دستا حقوس عللتا وزتك هلو يقوليهم حميمو أهوسبيتال زدقسا مسؤو حاويرم نزساقيو حمومات تراي زملكات انت خوينو تسفا يغرز كدحن خعا أي كالومن كازين العلي دحينهم زوصو كبزو حمام إغزابير زدحنم انت حسبه نتم حاويو مستنسو انت تملكتا جنا بتسفا ينبر ليك أنا بيات موسيا أمن قدي خبق عسكرلو إغزابير نخنان كم زملكات قوارو أو زوريو تسفا زغرز زقرم رمو هذا إسرائيل نورو أو زوريو بزح تسفا زهو نجر يلن سلازي إغزابير نزور سهاجر نكنان أساقيرو أرأيو نزهاجر بمرأي وقناتو أمن قدي كم زي ترفو نخحسو قعا ردأو مسفن إسرائيل نياسو شوملهم كابزي قعا نايقال كيدان هاجرو مسبصحو رستي نككافلهم حلاف النزهو ايو تسفى انت زيه اللي ونيرو انا محلافة ايو إسرائيل قعا كان أي وصحن كومو قعا كان اتبها الهاجر يبلين إلو محالفة نيرو سلازي نسخاون تسفى زيولو كي تخون ناي تسفى هاجر كوموسيا تسهاجرها نمرأي فتن سمعتات بمكرات صنعو كموت تساقيرها نزول هيوت سلاز رأيو يوم ليك دياقوناس استيفانوس بدار أمني إنها تجفجفة أو أمنوتو تصنعها مغنيات قاعة عسماي زصبيو شلمات كورن سلاز رأيو نجيزو أو إيد أيهود انتو ودغا أو زوري إزولو سغاين موتون انتو خانبكا بروحو أغن هيوات شلمات كوري سلا زنبرة نزي تتسفيو تصنعها كريستيانا وزوريو نزولو طراي النرايا تسفى قورس يولن
ካብ ሎሚ ሓሊፉ ድሓር ንዘሎ ክሓስብን ክምልከትን ኣለዎ። ሓደ ሰብ ነዚ እናሰኣነ እዩ ተስፍኡ ዝጽልመት ተማሂሩ መምሕያሹ ሰሪሑ ምኽባሩን ዘይምልከት ተስፋ ይቖርጽ። ተስፋ ንዝተሓፀየልና ክብሪ ኣሳጌርካ ምርኣይ እዩ። ተስፋ እግዚኣብሔር ከም ዘይርስዐና ምሕሳብ እዩ። ሰባት ሓደ ግዜ እናዘከሩ ካሊእ ግዜ ከዓ ክርስዑና ይኽእሉ እዮም። ኣብ ሓደ ዓመት ካባኻ ካብ ዝፍለ ሞተይ ይቐድሞ ኢሎም ብኻልኣይ ዓመት ብዝተዛረብዎ ቃል ሓፊሮም ይሕብኡ። እግዚኣብሔር ግን ኩሉ ግዜ ያው እዩ። ትማሊ ሎሚ ጽባሕ ድሕሪ ጽባሕ ክሳብ ዘላለም ኣይቅየርን እዩ።